Salam alaikum wa rahmatullahi ta'ala barakatuh. Bonjour mes chers élèves du 5e année. Aujourd'hui, nous avons une séance d'orthographe, une activité d'auto-apprentissage, la leçon des lettres muettes, al-huruf samita. هذه la leçon, c'est une leçon d'auto-apprentissage, ماشي en présentiel, ماشي في القسم تقراوها في الدار, en auto-apprentissage, donc à la maison, mais elle existe dans le programme aussi du 4e année. C'est une leçon, même في 4e année عندنا هذا الدرس, و c'est une leçon très importante, درس مهم جدا في l'orthographe. نحتاجو في la production écrite كي يبدا l'élève يعبر, باسكو كاينه حروف صامتة نقراوهم وما نكتبوهمش, وكاينه خلاف في لا ديكتي يحتاجهم بزاف لونفون. دونك جو كومونس ليكسبليكاسيون تاع لا لوسون, نبدا نشرح الدرس ومعاه زوج تاع لي زاكتيفيتي تمارين. دونك تبعوا معايا. Les lettres muettes. Les lettres muettes sont des lettres qui ne se prononcent pas, donc silencieuses. Elles peuvent être au début, au milieu ou à la fin du mot. Donc les lettres muettes هادو حروف صامتة qui ne se prononcent pas, silencieuses, حروف صامتة. Elles peuvent être au début, نقدروا نلقاوها في الديبي تاع الكلمة, في بداية الكلمة, ولا في الوسط, ولا في نهاية الكلمة. هادو الحروف نكتبوهم مي ما نقراوهمش, نكتبوهم مي ما نقراوهمش. حرف صامت يقعد صامت. Exemple, hôpital, H, la lettre muette de H. Magnifique, le G, la lettre muette G. Ou sport, la lettre muette T. نعاود, hôpital, la lettre muette H, الحرف الصامت H. Magnifique, le G. Ou sport, del T. Donc هنايا جانا في الديبي de la phrase du mot, هنايا في le milieu في الوسط, وهنايا في آخر كلمة. داكور. دونك الحروف الصامتة هي حروف تكتب, نكتبوها لكن لا تنطق. دونك صامتة, حروف الصامتة, les lettres muettes. هذا تمرين يقدروا يعطيكم كلمات ويقول لكم حوط على les lettres muettes. هذا هو السؤال يعني اللي كيجي بزاف في لي زيكزامان, سواء في التقويم ولا في الامتحان. يعطيك كلمات ويقول لك حوط على ولا سطر على الحرف الصامت, la lettre muette. Donc l'activité 1 complète par la lettre muette qui manque. هنايا nous avons 4 mots, 4 كلمات. هادو الكلمات زاد عطانا لي فوتو, دونك واش المعنى ديالهم. هنايا ان éléphant, هما حيوانات بالكل, ان éléphant, un chat, une souris, un loup. وعطانا لي lettres muettes. هادو لي lettres muettes يقدروا يكونوا دل اس, دل اكس, دل تي, دل دي, دل زاد. دونك كتبدل الحروف بزاف اللي يقدروا يكونوا دي lettres muettes, دل اش, دل او. دونك هنايا ان éléphant, un éléphant. La lettre muette هنايا c'est le T, c'est le T. Donc هاي هذه la lettre muette, c'est le T. Un chat, la lettre muette aussi, حرف صامت هو دل T. Une souris, la lettre muette دل S. Une souris, ما نكتبوش une souris avec T à la fin, avec S. وهادو بلا براتيك تحفظوهم. دونك بدوم تقراوهم في لي تكست هذيك, دونك تحفظوهم. سي لا براتيك, سي لا براتيك باش توليو تحفظوهم كاملين. هنايا ان لو, لا lettre muette سي لو بي. دونك هاوليك لو بي. هنايا جاونا في اخر كلمه. نروحوا l'activité 2. Entoure les lettres muettes. عندنا مجموعة من الكلمات
وهادو الكلمات فيهم لي لتر ميات. هنايا لا لتر ميات او لازمك تقرا باش تعرف دا ما هي لا لتر ميات. دونك ليليف لازمو يقرا الكلمه بطريقه صحيحه. دونك هنايا ان مارشون ما نقولوش ان مارشوند، ان مارشون لا لتر ميات دي. لو شوكولا لا لتر ميات تي ما نقولوش لو شوكولات. لو بور لا لتر ميات تي ما نقولوش لو بورت. بوتي ما نقولوش بوتيت باسكو ماشي فيمينا. هنايا سي جاجوت او الا كان نزيدو الاو تولينا بوتيت، جو برونونس لو تي. مي في الماسكولين هذا لادجيكتيف الي او ماسكولين بوتي. ان كانديدا ما نقولوش ان كانديدات باسكو ماسكولين. ان كانديدا لا لتر ميات تي. 7 هنايا لو نيميرو 7 7 لا لتر ميات سي لو بي جازنا في النص منقولوش سبت نقولو 7 نيميرو 7. لو renard renard لا لتر ميات دي. ان rat لا لتر ميات تي جينيرالمون تي دي يجيو بزاف. دو تي التاي دو تي لا لتر ميات سي لو اش. Un hibou, la lettre miette c'est le H. Le repos, la lettre miette c'est le S. D'accord, ما نقولوش le repose, le repose ولا le repose. هنايا rond, la lettre miette c'est le G. Donc كتبدل H S G T H T T P D و لي T. هادو جينيرالمون جينيرال هادو اللي كيجيونا. والكلمات المألوفة تقريبا الكلمات هادو دينا نسر بيهم بزاف. دونك لا لتر ميات هو حرف صامت اون ليكري نكتبوه في الكلمة بصح هو ضروري تكتبو مي ما نكراوش. هذا هو الدرس نتاع لي لتر ميات الحروف الصامتة. نتمنى تكونوا فهمتوا عليا. دي عنده سؤال ولا تعليق يخلينا في لابار دي كومونتير. سينو هذه لافيش تلقاوها في لاباج ديالي سور فيسبوك لا كلاس دو لونسينيونت حنان. تلقاو هذه لافيش بها بلي زيكزارسيس ديالها. تهلاو في روحكم. سلام.